مرحبا بكم في la deuxième vidéo ديال Heart to Heart. Donc اليوم comme promis غادي نهضروا على l'éducation des enfants. كنعرفوا انه la décision d'avoir des enfants est très importante لانه حياتنا كلها كتبدل من بعد و c'est toute une aventure qu'on commence. Donc avant que les parents décident d'avoir des enfants خصهم يكونوا بعدا هما épanouis en tant que personne. لانه on peut pas répandre le bien-être ou le bonheur ou la paix si on ne le vit pas. Donc اول حاجه خص les parents هما انهم يكونوا prêts ويكونوا مهيئين يستقبلوا هاد l'enfant. Alors quelle est la meilleure manière d'éduquer nos enfants? الرسول صلى الله عليه وسلم علمنا جوج طرق اللي من بعد جاو الابحاث ولا سيونس ثبتوهم مع الوقت. هو اولا بالايمان، ثانيا بالرحمه بالافيكسيون، لانه كان معروف انه كيتعامل مزيان مع بناته وانه كان كيعبر لهم على المحبه ديالو في الاوقات كلها وقدام الناس، ودائما كيلعب معاهم كيعطيهم وقت كيبوسوا معنقهم قدام كل شيء. معروف انه كان كيصلي كيجيو يلعبوا فوق ظهرو وتيخليهم دائما كيعبر لهم كيبين لهم هاد المحبه وهاد لا طونطريس، و ان ميم طون بيان سور كيلقنهم الاسس ديال الايمان بالعقل، و ان ميم طون il parle au cœur. Donc c'est sur cette base que جاو العلماء عطاونا ثلاثه ديال لي برينسيپ ديال المبادئ اللي يعاونونا اننا نعطيو لوليداتنا وبنيتاتنا la meilleure éducation possible. Donc le premier point هو la connaissance, المعرفة. Il faut dispenser la connaissance لأنه le cœur reste réveillé dans le travail de la connaissance et de l'intelligence. Et en plus معروف أنه العلم كيقربنا حتى من الله، لأن الله تيقولنا في القرآن بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء. Donc invitez vos enfants à la connaissance. إلا كانت شي حاجة في لا تيليفزيون اللي كي ني با انتريسونط اللي ما غادي تفيدهم حتى شي حاجة، طفيو داك لا تيلي وحلوا الكتوبة، لا ليتيراتور، ليماجينير، وإلا كانوا اسي غراند، دروا، سوسيولوجي، نميو لهم الادميغه، فاسوني لانتيليجونس اي فاسوني ليسبري، ربيو عندهم داك الشغف للعلم، ربيو عندهم لا كوريوزيتي. et on sait tous انه دو نو جور ولاو لي زونفون ديزون مدمنين على لي تكنولوجي، على les objets électroniques بحال les tablettes, les ordinateurs ou les téléphones portables. Mais هادو راهم مضرين ليهم بزاف plus que vous ne pouvez imaginer. Je sais انه c'est facile de donner une tablette ou un téléphone à un enfant باش تلهيه، باش ما يبكيش، باش ما يغوتش، ولكن راه هادشي عنده des effets néfastes على الصحة ديالهم. Ça crée des déficits de la concentration, de l'apprentissage. Ça cause aussi un manque de sommeil, ça peut causer des troubles d'autisme et de bipolarité. كيأثر على المستوى الدراسي ديالهم، كيأثر على la capacité ديالهم à sociabiliser. Ça peut même causer un retard du développement du corps humain. Et sans parler bien sûr des contenus inappropriés اللي يمكن يخرجوا لهم، ولا des contenus violents اللي غادي يرجعوهم agressifs. Il faut savoir aussi que les écrans ils créent des troubles hormonaux et ça c'est pas très connu. وهنا je parle des filles et des garçons لأنه حنا كنا باش خدامين غير بلي هرمون، دونك يمكن يخلق بزاف ديال المشاكل في الكور ديالنا. sans parler bien sûr de l'aspect intellectuel. Donc tout d'abord contrôler le contenu. حداو ولادكم شنو كيشوفوا في هاد لي زورديناتور، في هاد لي تابليت، في هاد لي تيليفون. et en plus خصكم تعرفوا انه il est conseillé pour les enfants entre 0 et 2 ans de ne jamais avoir un contact direct avec un objet électronique. Pour les enfants entre 3 ans et 5 ans d'avoir 1 heure maximum par jour, et pour les enfants entre 6 ans et 18 ans 2 heures par jour maximum. Je sais que pour les adolescents c'est un peu difficile, c'est pas très réaliste، ولكن au moins pour الوليدات الصغار حاولوا عافاكم ما تعطيهمش لا ليبرتي توتال وقننوا هاد لوتيليزاسيون. ومن غير هادشي كله الا بغيتيو تلهيوهم ولا بغيتيوهم يلعبوا عطيوهم دوطخ جو باش يتلهاو، ولا خذوا دي جو دو سوسيتي ولعبوا ان فامي، ديوهم يديروا سبور، يديروا دوطخ اكتيفيتي، لا دانس ولا لا ميوزيك، المهم يديروا دي طرافو مانويل، المهم يخرجوا لا ناتور. هادشي كله مفيد لهم بزاف. اي بيان سور لا ليكتور كيما قلت قبيله هادشي غيفيدهم beaucoup plus que les objets électroniques. Le deuxième point, offrez-leur la présence et la tendresse. La présence en qualité surtout. Créer des espaces de dialogue عندكم في الدار، communiquer، عاودوا لوليداتكم على نهاركم وهما يعاودوا لكم على نهارهم، ونصحوهم وencourager les si ils en ont besoin et motivez-les، وكونوا leur confident. Soyez à l'écoute de vos enfants باش يثقوا فيكم ويجيو يبقاو يعاودوا لكم كل شيء
و en même temps كونوا نتوما صحابهم ملي تهضروا معاهم وتذكروا معاهم جبدوا شي مواضيع اللي غادي تستافدوا منها كلكم دي سوجي دو كولتور جينيرال ولا اوتر شوز اللي غادي تنمي لهم دماغهم ملي تكونوا كتهضروا معاهم ما تهضروش معاهم بحال شي وليدات صغار اللي تولى ما غاديش يفهموني شنو تنقول لا بين لهم انهم ils sont assez grands pour comprendre باش دائما تنمي لهم دماغهم. Quant à l'affection ولا الحنان on peut clairement voir la différence entre les enfants اللي كابرين في une maison où on aime où tout le monde est gentil فين كيعاملوهم مزيان entre une maison rigide où اللي فيها la violence واللي فيها الغوات. خاصكم تعرفوا ان لا طوندريس كتخلق عند لونفون اون سensation de bien-être دونك كيكون مرتاح في دارو وما كيكونش عنده ان فيد كي فا اسي دالي كومبلي ايور و بلا دروغ ولا بلا الكول لا يسر ولا بشي حاجه خايبه اون ميم طون ما عمره ما غادي يتعلم لا فيولونس ولا اغريسيفيتي كوم سا غيكون عنده داك لو سونس دو لا فامي وغيكون عنده الثقه في التماسك الاسري اللي غادي يجعلو من بعد حتى مع عائلته مع سون كونجوان ومع وليداتو غادي يكون ظريف وغادي يعملو مزيان. Le troisième et dernier principe, où il faut donner de la liberté et de l'autonomie à l'enfant. Je sais, c'est tout à fait normal et naturel que les parents ils veulent surprotéger leurs enfants. حيت عارفين les dangers ou les tentations اللي كاينين في العالم الخارجي دونك كيبغيو يحميوهم بزاف ولكن il faut faire هذا l'effort انكم تعطيوهم une marge de liberté et faites leur confiance. راه l'enfant ملي غادي يحس انك كتثق فيه هو ما غاديش يبغي يخون داك الثقه ولكن avant il faut leur donner les outils. شنو هاد لي زوتي؟ لا كونيسونس اسلاميك سورتو علموهم اركان الاسلام علموهم القرب من الله كوم سا غادي يحضروا الله في اي حاجه اللي كيديروها ما غاديش يديروا دي زاكت خايبين علموهم المبادئ والاخلاق مهمين بزاف علموهم لو سونس دو لا ريسبونسابيلتي علموهم لا ديفيرونس انتر لو بيان اي لو مال علموهم لو ريسبي علموهم لو سيرفيس دوطروي علموهم لامور علموهم يكونوا متحابين حيت un jour l'enfant deviendra adulte et il sera indépendant il aura des responsabilités وهنا فين غادي يحتاج داك لي زوتي باش يقد يعيش وإلا شي نهار غلط وندم ولا وقع له شي مشكل ولا احتاج ان سوتيان مورال غادي يرجع لكم نتوما علاش حيت ربيتيوه في داك الاجواء ديال الرحمه والتسامح دونك عارف انه دائما يمكن له يرجع لعندكم دائما قلبكم محلول له دائما غادي تسامحوه. Les enfants ont besoin d'amour et de pardon. دونك هادو هما لي برينسيپ اللي الاسلام واللي العلم عطاونا باش نتبعوهم باش تركزوا عليهم باش نربيو وليداتنا ولكن avant de finir بغيت نهضر على un dernier point très important اللي هو l'alimentation. Apprenez à vos enfants à manger sain نو هما صغار. Je sais ان لي زونفون تيحماقوا على لي سكروري على لي شيبس على هادشي كله حنا عارفينو ولكن سي نو كي ديسيدون سورتو ملي كيكونوا مازالين صغار الا نتوما فو ديسيدي ان ما تدخلوش داكشي للدار هما ما غاديش يعرفوه. il faut savoir انه لو كو سادابت الا ولفتيو لهم انه ياكلوا غير داك الماكله الصحيه من هما صغار راه داكشي اللي غادي يكون تيعجبهم. الا من بعد شي نهار شي واحد جا عطاهم ان شوكولا ولا عطاهم ان بونبون ولا اي حاجه وذاقوا الا ما كانوش مولفين تياكلوا راه ما غاديش يعجبهم. et ça leur facilitera aussi la tâche ملي غادي يكبروا ما تجعلهمش انهم تيكبروا عاد يوعاو انه داكشي راه كان مضر ليهم وبحال عاد غادي يتعلموا من اول وجديد كيفاش يبداو ياكلوا غادي تجيهم شويه صعيبه دونك من الاول عافاكم ولفوا لهم انهم ياكلوا ماكله صحيه. اون بليس هادشي مزيان لهم هما وصحتهم سور لو لون تيرم وبيان سور كلنا عارفين المساوئ اللي عند هاد لي بيسكوي وهاد كاع لي برودوي اندسترياليزي لي شيبس وبيان سور لي فاست فود ماكدونالد KFC دونك نحافظوا على صحه وليداتنا. Donc voilà, c'est tout pour aujourd'hui. Je veux juste préciser que je ne prétends en aucun moment que l'éducation des enfants est simple. Je sais à quel point c'est difficile dans la vie réelle. عارفة les dangers ou les tentations اللي كاينين في العالم الخارجي surtout في هذا الزمان كيصعبوا عليكم الأمورية ولكن إلا تبعنا الدين ديالنا وتبعنا العلم حتى هو on partira sur de bonnes bases وما يكون غير الخير إن شاء الله. N'oubliez pas أنه c'est votre responsabilité de donner les outils mais c'est leur responsabilité de choisir ce qu'ils vont en faire. دونك نتوما عطيو لي باز والباقي على الله. نتمنى تكونوا استفدتوا وجيسبر نكون عاونتكم واخا غير شي شويه. الا عجبتكم هاد لا فيديو ديروا لي ان جيم عافاكم ça m'aide énormément et ça me fait vraiment plaisir et si vous n'êtes pas encore abonnez-vous et n'oubliez pas la petite cloche pour que vous soyez notifiés à chaque fois que je mets une vidéo. ou si vous avez d'autres conseils حطوهم لنا في الكومنتير باش كلشي يستافد. on est là pour ça. نتمنى نشوفكم في لا بروشين فيديو. خليكم في راحه الله.